یکجہتی کمیٹی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ تران انت۔ من ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ دستبندی کنیں کہ آ اسٹیج ءَ بئیت ءُ وتی گڈی تران ءَ بکنت۔ azeembaloch/youtube.com۔ پادائے بلوچاں پادائے، ماہ رنگ توارا پادائے، سمی گوہارا پادائے، یکجاہی وہدیں، ہمراہی وہدیں، یکجاہی وہدیں، ہمراہی وہدیں۔ بندات چہ بلوچستان ءِ ہما نمیرانیں پسگانی نام ءَ کہ آیان کہ وتی زند داتا، بلے زمین ءِ سودا نہ جتا۔ زمین ءِ سودا جنگ نہ بی، زمین گران بھائیں چیزے۔ او ما گوادر ءَ اوشتاتکگیں، مئے دیم ءَ تیابیں، و ما ہمے سڑک ءَ نشتگیں۔ اے ہما ایردستیں ریاست ءِ جوڑ کتگیں سڑکیں۔ و مئے پشت ءَ بلوچ ءِ ہما گوادر ءِ جاہمنندانی لوگاں کہ انگت ءَ آپ ءِ تہا ڈبتگ انت۔ اے مچی ءِ تہا اگاں من لہتیں نام ءَ یاد مہ گراں، گڑا رد بیت۔ بلے بندات چہ سید ظہور شاہ ہاشمی ءِ شعر اش کناں۔ مئے مرچی ئیں پروگرام ءِ بنگپ ایشی کہ گوادر ءِ راستی چی ایں؟ بلے گوادر ءِ راستی 1975 ءَ سید ظہور شاہ ہاشمی ءَ گوشتگ۔ جاہ بجن بے ساری و بے زانتی ءَ شامات کن۔ جاہ بجن بے ساری و بے زانتی ءَ شامات کن۔ کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بیتگاں۔ مرچی اے مچی ءِ توکا منا لالا حمید گندگ ءَ کیت ایں۔ مرچی اے مچی ءِ تہا منا شہید محبوب واڈیلہ گندگ ءَ کیت ایں۔ و اے اسٹیج ءَ کہ ما اوشتاتکگوں، منا اللہ بخش حلیف ءِ یک گپے سک دوست بو کہ بلوچ ءِ راہشون نہ بوتہ، بلوچ ءِ بہا جنوک، بلوچ ءِ لیڈر بوتگاں، موقع شناس بوتگاں کہ آیان ہر ٹیم ءَ بلوچ ءِ بہا جتہ۔ بلے ہمے دوران ءَ لھتے بے مٹیں مردم بھی در اتکا کہ آیان وتی زند ءِ پرواہ نہ کتا۔ آیان گوشتا کہ زندگی ءِ مراد اے نہ ایں، ما کہ مرگ ءَ شہ ترساں۔ زند کنگ صرف ساہ ءِ روگ و آیگ نہ ایں۔ زند سکیں بلائیں چیزے۔ تاں ہما مردم زندگ گوشگ بی کہ آئی ءِ ضمیر زندگیں، آ وتی کش و کرا وتی مردمانی بزگی ءَ چاری، گڑا وتارا راج دوستے کن و اے بزگی ءِ ختم کنگ ءِ واسطہ وتی جند ءَ ہلاس کن۔ گوادر، شہید لالا حمید ءِ جاگہ، شہید کامریڈ قیوم ءِ جاگہ، رحمان عارف ءِ جاگہ، شہید احمد داد ءِ جاگہ و ہما ہزاریں بلوچ شہید کہ آیان بلوچ زمین ءِ رکینگ ءِ واستہ وتی ساہ ندر کتہ۔ مرچی کہ اے گوات ءِ توکا ما ساہ کشگا ایں، مارا انچو محسوس بی کہ ما ہمانی گڈی ساہ کہ ہما ساعت ءِ توکا آیان وتی ساہ ندر کتہ، ہما گڈی ساہ ءِ توکا، ہما گوادر ءِ توکا ساہ کشگا ایں کہ مئے نمیراناں وتی ساہ کشتگاں و ما آناں محسوس کت کنیں۔ ما آنی پرواہ کت کنیں۔ مرچی مارا انچو لگی کہ ما وتی نمیرانانی سرزمین ءِ توکا اتکگاں۔ انچو کہ سنگتاں گوشت، بلوچ ءِ ہر لوگ پرسیگ انت۔ مرچی کہ ما و شما ادا دیوان ءَ نشتگیں، یک آگاہی مراگشے اڈ داتہ۔ زی ہمے ایردستیں راج ءِ، ہمے کہ ریاست ما گوشنے، آئی ءِ جوڑ کتگیں ہمے سڑک ءِ سرا بلوچ ءِ شش ورنا وتی ساہ اش رو۔ ہما ورنا کہ آ بلوچ ءِ باندات بوتگاں، سیاسی جہدکار بوتگاں، آ پہ یک سڑکے ءِ وجہ شہ کشگ باں۔ گڑا مارا و شمارا زانگی استیں کہ کہ ریاست استے آ نئیت ترا تپنگ ءِ گوما تنا نہ کشی، بلے آ کہ جوڑ بیتے، آ جوڑ بوگ اش پد تئی کشگ ءِ واسطہ وڑ وڑیں پندل سازی، ترا کینسر ءِ سرا کشی، ترا روڈانی سرا کشی۔ و مرچی ما ہما مردمانی غماں یا ہما درد ءَ ہواریں کہ آنی لوگ والاہاں وتی مردم، وتی ہما ورنائیں پسگ، تو گوشے کہ شہید بوتگاں، گڑا من گوشاں کہ شہید بوتگاں، پرچا کہ اے راہ، اے سڑک بھی ہمے وجہ اش جوڑ کنگ بوتگ کہ بلوچ ءِ گیشتر نسل کشی بہ بیت۔ گوستگیں 10 روچے کہ ما ہمدا ایں، بلوچ یکجہتی کمیٹی ءِ ٹیم، بلے ما کہ ادا اتکگیں، منا نہ لگی کہ ما اولی وار گوادر ءَ اتکگاں۔ گوادر مدام مئے سیاسی سرکلانی بار بوتہ، گوادر مدام مئے سیاسی ڈسکشنانی بار بوتہ۔ گوادر ءِ تہا ہرچی کہ بوتگیں کار بوتگاں، ہمے دائما بوتگاں۔ گوادر ءِ مردم تنا نہ بوتگاں، سرجمیں بلوچستان ءَ آناں درد پر بوتہ کہ چی بوگ ءَ گوادر ءِ تہا۔ گوادر ءِ تہا تو گوشے دو گوادر ءَ، بالکل دو گوادر ءَ۔ یک گوادرے ہمائیں کہ ریاست ءَ جوڑ کتہ و دومی گوادر ہمائیں کہ بلوچانی گوادرے، ہما بلوچانی گوادرے کہ آئی ءِ توکا ہچ فرق نیستے۔ ہما بے وسی ایں، ہما گژنگی ایں، ہما بے وسی کہ تا ہر جاگہ بلوچستان ءَ روئے، ہما بے وسی ءَ تو ادا گندے۔ مئے کرا لبز نہ بوتا۔ بلوچ یکجہتی کمیٹی، شما گوشے کمک، مئے کرا کمک ہمیش ایں کہ ما شمئے ہمراہ داری کتا۔ ما اتکگیں، ما شمئے توار ءَ دیم ءَ چست کنگ لوٹیں، شمئے راج ءَ را گوشگ لوٹیں، شمارا حوصلہ دئیگ لوٹیں کہ شما تنا نہ ئے، شما وت مہ وت یک جاگہ بئے۔ وھدے کہ ما تاریخ ءَ وانیں، ما چاریں کہ بلوچ اش زمین ءَ، آئی اش زمین ءِ پچ گرگ ارزان نہ بوتا۔ بلوچ ءَ مدام وتی زمین زرتا و مفاد یل داتگا۔ بلوچ ءَ مدام وتی زمین ءِ واسطہ وتی ساہ ندر کتا، خوار بوتا، در پدر بوتا، آئی ءَ سہولت نہ بوتا۔ اے زمین ءِ سرا ہمے وسائل، ہمے وسائلانی وجہ اشا کہ پاکستان مئے مردمانا جنگائیں، آ ٹائما بلوچ سرپد نہ بوتا کہ اے زمین ءِ جالا چے چے استے۔ بلوچ ءَ اے زمین ءِ ہاک ءِ گوما بھی مہر کتا، اے آپ ءِ گوما بھی مہر کتا۔ آئی ءِ مہر گوں اے زمین ءِ گوما بندوکیں، ہمے تیاب ءِ گوما بندوکیں۔ بلے ما چاریں انچو کہ یک ظالمے و قابض ریاستے استے، گڑا آئی ءِ پندل بھی بازاں۔ آئی ءِ مستریں پندل اے بوتا کہ چے وڑ بلوچ ءَ را ذہنی حوالہ ءَ کرپٹ بکن، چے وڑ بلوچ ءَ را لالچی بکن، چے وڑ بلوچ ءَ را وتی دود و ربیدگ ءَ شہ جتا بکنت۔ ما چاریں کہ گوادر ءِ ہما مردم یا سرجمیں بلوچستان ءِ توکا بلوچ ءِ دود ہمے بوتا کہ آ وت مہ وتا یک جاگہے توکا زند کتگے، یک جاگہ بوتا زندگی کتگے۔ آئی ءَ وتارا یک بری بھی یلہ نہ داتا، بلے ہمے ریاست ءَ مارا کرپٹ جوڑ کتا۔ و تا ہما روچ اش اے ریاست جوڑ بوتا، اے ریاست ءِ مستریں کار ہمے بوتا کہ چے وڑ بلوچ ءَ را بیزار بکنے و در بکنے۔ مرچی ما و شما بچاریں، اے چنڈ چنڈ ءَ شما کہ وتی لوگ انش در اتکگے و ادا اتکگے، اے چنڈ چنڈ ءِ توکا کہ ایشانی مردم کہ اوشتاتکگاں، اے اوشتاتکگیں مردم ہمے وجہ اش ایشانی سپاہی اوشتاتکگاں کہ چے وڑ بلوچ ءَ را بترسینے، چے وڑ بلوچ ءِ دل ءِ توکا ترس ءَ پترینے کہ بلوچ ہچ وڑا مہ روت، بلوچ ہچ وڑا یک جاگہ مہ بی، پرچا کہ آئی ءِ واسطہ مسترے کہ ہما آئی ءِ تو گوشے ترس ءُ بیم ءَ آ ایشے کہ بلوچ یک جاگہ مہ بی، بلوچ ءَ ما یک جاگہ بوگ ءِ واسطہ میلیں۔ ایردستی ءِ بازیں رنگ استاں، اور ہما ایردستی ءِ مستریں رنگ ایشیں کہ آ ہما کہ راج استیں، قبضہ گیریں کہ راج استیں، غلامیں راج استیں، آئی ءَ را بار و بانگ کن۔ ما گوشیں ما دو گوادر دیستہ، بلے ریاست ءَ یک پندلے ہمے وڑیں ساچتہ کہ گوادر ءَ سرجمیں بلوچستان اش جتا بکا۔ گوادر ءِ مردمانا اے باور کنائینیت کہ تو گوادری ئے، تو بلوچ نہ ئے۔ اے درآمد ما چاریں، ما شمارا گوشیں وھدے 2 ماہ پیسر 21 دسمبر ءَ وھدے کہ ما شتیں اسلام آباد ءِ شہر ءِ تہا، مئے گوما صرف 200 زالبول گون بوتگاں کہ آنی بچ ہمیشانی زندانانی تہا ہاں۔ ہما 200 زالبول آیان وتی سڑک ءِ توکا نیشتاں۔ آیاں گو بلوچوں کو ڈیپورٹ کرو، لے جاؤ ان کو۔ او بلے ہما بلوچ، ہما بلوچستان ءِ توکا ایشان وتی واسطہ شہر جوڑ کتا، ایشان وتی واسطہ اسپتال جوڑ کتا۔ نا تھنا گوادر، بلے ہر شہر ءِ توکا تو چارے قبضہ گیر ءِ یک شے ٹینٹے استے۔ بلوچ ڈب روگا ایں، بلے ایشانی شہر ءِ توکا ہر سہولت موجود ایں۔ آ کینٹ گوشے، آ اے وڑیں پورٹ گوشے، آئی ءَ وتی واسطہ شہرے جوڑ کتا۔ آرتگاں وتی مردم آباد کتگاں کہ بنندے و بلوچ ءِ زمین ءَ قبضہ بکنی۔ مئے مستریں نزوری ہمیش ایں کہ ما وتارا خضداری کنیں، آوارانی کنیں، گوادری کنیں، تربتی کنیں۔ اور آئی ءَ ہمے گوشتہ کہ ما ہمے وڑ بکنیں۔ آ ہمے لوٹگا ایں کہ بلوچ وتارا بار و بانگ بکن۔ گڑا بلوچ کئے ایں؟ گڑا ما وتی نامانی دیما کہ بلوچ ءَ پر کنیں کئے ایں؟ ایش لوٹ ءِ واسطے ما کہ وتارا راج گوشیں، گڑا ما چون یک دومی ءَ رکا بار و بانگ شکار بوتیں؟ او چون ایش مارا اکا بانٹ کو؟ بلوچ اور وتی زمین نش در کنگ ءِ واسطہ ریاست ءَ مختلفیں پندل ساچتاں۔ مئے ہر کوچے ءِ توکا، ہر سڑک ءِ توکا وتی فوجی چیک پوسٹ جوڑ کو۔ وتی ہما فوج کہ آئی ءَ بارڈر ءَ بوگی بوتا، آرتے بلوچ ءِ لوگ ءِ توکا دور دا۔ برو بلوچ ءِ لوگا دور کا، بلوچ ءِ بچہ بگر، بلوچ ءِ زالبول ءِ گشانا چک، بلے بلوچ ءَ تنگ بکن کہ بلوچ لوگا یلہ بدا۔ مرچی ما و شما سرپدیں، گوادر ءِ توکا مزنیں کچ ءِ آبادی ءَ اے سڑک ءَ کہ ما نشتگیں نا، اے سڑک پیسرا مردمانی لوگ بوتگاں۔ ہما مردم تاچینگ بوتگاں، ہما مردم انچو تاچینگ بوتگاں کہ آیان وتی لوگ یلہ داتا، مرچی در پہ دراں۔ ہمے وڑ نہ تھنا گوادر ءَ بلکہ بلوچستان ءِ توکا یک بھی اے وڑیں جاگہ نے کہ اے ظالم ءَ مردم بے لوگ نہ کتگاں۔ مرچی ہما بلوچ، ہما بلوچستان ءِ نام ءِ سرا کہ ایش وتی ملک ءَ چلائینگ ءَ یا در پہ درے مہاجرانی وڑا زندگی کنگا ایں۔ کسے کراچی ءَ شتا، کسے ہب چوکی ءَ شتا، آئی ءَ وتی زمین یلہ داتا۔ و اے مستریں سازش یک ریاستے ءِ کہ ترا انچو بیزار بکا کہ تو زمین ءَ یلہ بدے۔ تو زمین ءَ یلہ بدے اور آ بیتے، آ بیتے آ سرجم ءَ قبضہ بکنتے۔ اے فوجی ءَ نہ مارا تھنا نہ جتا، مئے ہزاراں مردم بیگواہ نہ کتگاں، بلے بلوچ ءِ ہما کوڈ آف کنڈکٹ پروشتگے، بلوچ ءَ را چم جال کتگے، بے شرف کتگے۔ ہمے تیاب کہ شمئیگے، ہمے تیاب ءِ تہا کہ بلوچ تا 1000 سال روزگار کنگا ایں، بلے ہمے تیاب ءِ توکا بھی چیک پوسٹ جوڑ کتگے کہ آ کوسٹ گارڈ گوشگ باں۔ آ ہمے تیاب ءِ توکا بھی ہما دریاورد ءَ را منٹ منٹ ءِ توکا اوشت دارینا گوشا کجا روگا ئے، چے کنگا ئے۔ اور ما و شمارا گوشگ لوٹاں، اے نیوی کہ دنیا ءِ توکا ہر جاگہ جوڑ بی، نیوی ءِ کار ہمیش ایں کہ آ فیسلیٹیٹ کت بکاں، کمک بکاں اے آبادی ءَ را۔ بلے ادا اے نیوی جوڑ کنگ بوتگ کہ چون اے مردم بیزار کنگ بہ باں۔ اور اے نیوی ءِ جوڑ کنوکیں مستر کہ استے پیپلز پارٹی بوتا، ہما پیپلز پارٹی کہ مرچی کہ استے ہما نام نہادیں ورکر گوشاں کہ پیپلز پارٹی کئیت و بلوچ ءَ را شریں بانداتے دا۔ پیپلز پارٹی ءِ سروک ذوالفقار علی بھٹو ءَ کوسٹ گارڈ جوڑ کتگ کہ بلوچ ءَ تیاب ءِ توکا بھی تنگ بکاں۔ زمین و بلوچ ءِ واسطہ تنگ کتگے، بلے اے دریا بھی تنگ کتگے۔ و تنگ کنوک کئے بوتگاں؟ ہمے بوتگاں، ہمے رستر بوتگاں، ہمے درآمد بوتگاں کہ مرچی ما و شما یا مئے و شمئے سیاسی ورکر ہمانی پشتا اوشتاتکگاں و گوشاں بیا اے بلوچ ءَ را نوکیں بانداتے دیاں۔ گوشگ بی کہ بلوچستان ءَ ترقی دئیگی اے۔ مارا و شمارا ہمے وڑ بار کتگی نا۔ گوادر ءِ مردمانا گوشتگی کہ ما شمارا ترقی دئیگا ایں۔ اے ڈنی آتکگیں مردم شمئے ذہن سازی ءَ کنگا، شمارا رد دئیگا آں۔ گڑا ما شمارا جست کنیں کہ گوادر ءِ پورٹ ءِ دریافت بوگ یا اے پورٹ ءِ منصوبہ را بوتکا 20 سال بی یا 25 سال بی، بلے وھدے ڈیرہ بگٹی ءَ شہ گیس در کئے ءَ 50 ءِ دہک ءَ در کئے، بلے انگا ڈیرہ بگٹی ءِ گونڈ و گشنش مرگایاں، انگا ڈیرہ بگٹی ءَ را گیس نہ رستہ۔ تو گوشے مچ بولان، مچ بولان اش کوئلہ درکئے، ہما کوئلہ کہ سرجمیں پاکستان روشنا کتگے، سرجمیں پاکستان ءِ بجلی ہما کوئلہ اش چلگایاں، بلے بلوچ ءِ لوگ انگت ءَ تہاریں۔ مرچی ما شما بچارے بلوچستان ءِ لوگ انگت تہارا۔ یا ہما سیندک کہ 1990 ءَ آئی ءَ شہ بلینانی کچ ءَ سور در اتکا، بلے سیندک ءِ گونڈو انگا نزانا اسکول چی یے، اسکول چی یے؟ یا ہما ریکوڈک کہ آئی ءَ شہ سور در اتکا و مرچی ہما ریکوڈک ءِ سرا اے پاکستان ءَ وتی ملک ءَ چلائینگ ءَ ایں۔ مئے وسائل آئی ءَ داتگا پہ وتی ملک ءِ چلائینگ ءِ واسطہ۔ ہمے وڑ کہ گوادر لیز ءِ توکا داتگے، گوادر کسی نہ ایں۔ مرچی نہ پاکستان ءِ گے، نہ تو گوشے اگر بلوچ مرچی گوادر ءَ شہ پشت بہ بی، گڑا اے چائنا ءِ گے، تئی زمین پدا دئیگ بوتا یک ڈنی ملک والا ءَ را آرتگے و تئی زمین ءِ توکا قبضہ کنائینتگے۔ انچو کہ خیر بخش مری گوشی کہ اگر یک سامراجے و یک ریاستے ترقی اشی کہ آ وتی دسترخوان ءِ پش کپتگیں چیزاں ترا دا، گڑا اے ترقی ءَ ما نہ لوٹیں۔ وھدے کہ کوہلو ءَ شہ تیل درکئے، گڑا خیر بخش مری سڑک ءِ خلاف ورزی ءَ کن، آ گوشی سڑک جوڑ کنگ مہ بی، آ گوشی کوہلو ءِ تیل ءَ ما کشگ ءَ نیلاں۔ پرچا؟ پرچا کہ کوہلو ءِ تیل مری ءِ نئیں، آ سرجمیں بلوچستان ءِ گی۔ انچو گوادر و گوادر ءِ زر سرجمیں بلوچستان ءِ گی۔ آئی ءَ تو بار کت نہ کن ئے، تو ہرچی کوشش بکن ئے مارا بار کنگ ءِ واسطہ، بلے یک چیزے آ کہ مارا یک جاگہ کن، آ مئے حوصلہ ایں۔ آ یکے چیزے کہ ہر جاگہ تو بچار، ہر جاگہ مئے حالت یکے، ما بے وسیں، ما گوشنگیں، ما فرق نہ گنداں۔ ما گوادر ءِ ہما ڈبتگیں، ہما کہ لوگ ڈبگ ءَ، آئی ءِ تہا او سیندک ءِ ہما مردم، ہما گونڈو کہ پاد شبادیں، آئی ءِ تہا ہچ فرق نہ گنداں۔ بس من اے گنداں کہ آ بلوچے، آ بزگے، آ نزانگ ءَ کہ آئی ءَ را چی کنگی ایں، آ راہ ءَ نزانگ ءَ ایں۔ مئے دودانی بدل کنوکیں ہمے ریاست، منا افسوس بی، اے 10 روچ ءِ توکا یک روچے ما سربندن ءَ شتگیں، اودا یک بلوچے اش ما جست کتگ کہ تو وتی دیم ءَ وتی گونڈو ءِ زندگی ءَ چو چارگ ءَ ئے؟ آئی ءَ ہمے گوشتگ کہ من تہاری ءَ چارگ ءَ آں۔ من ہچ زندگی چارگ ءَ نہ آں، من بس تہاری ءَ چارگ ءَ آں۔ یا یک لوگے ءَ ما شتگیں، کش و کر ءِ درستیں لوگ ثابت سلامت آں، بلے یک لوگے کہ ڈبتہ، آئی ءِ دیوال کپتگاں، جنوزانے نشتہ۔ ما کہ شتگیں گڑا ہمسایگ اتکگاں، ما جست کتہ کہ پیسرا اے اتکگ ءَ، گوشی کس نہ اتکہ۔ ایشیں ذہنی حوالہ ترا کرپٹ کتگے، ترا انچو کرپٹ کتگے کہ ترا وتی اش ابید دگہ کسی سما نیستی۔ ترا کسی سما نے کہ تئی ہمسایگ ءَ چکا روچی ورگ نہ وارتہ، بلکہ تئی لوگ بچتہ، بلے بلکہ آئی ءِ لوگ ڈبتہ۔ من نہ گوشی کہ سرجم گوادر ہمے وڑ بوتہ۔ ہاؤ، ما اے وڑیں جاگہ بھی دیستہ کہ مردماں لوگ ءَ وتی جاگہ داتگاں، بلے مارا شمارا سرپد بوگی استے کہ ریاست مستریں ویلانی آماچ ءَ کا، مارا دماغی لیول ءَ، نفسیاتی لیول ءَ، و ویل ءَ مستریں ویل کہ استے ترس ءِ ویل ایں۔ آ ترا ترسینگ لوٹی، آ ترا ہمک ءَ ترسینتگے کہ اسکواڈ جوڑ کتگے۔ نا، اے صرف ڈیتھ اسکواڈ نہ یا، ما گوشیں وھدے آئی ءِ واسطہ گران بو بلوچ ءَ قبضہ کنگ، بلوچ ءَ جل کنگ، گڑا آئی ءَ ہمے کمزوریں، ہمے مفاد پرستیں بلوچ پٹتا مئے شمئے نیاما۔ یکے ءِ دست ءَ تپنگے داتے، برو وتی بلوچ ءَ بجا۔ یکے ءِ دست ءَ مائیکے داتے کہ برو وتی بلوچ ءَ رد بدے کہ تئی مسئلہ روزگارے۔ بیائے وتی روزگار ءِ واسطہ در بیائے۔ اسکواڈ مچے، مذہبی اسکواڈ استے، ڈیتھ اسکواڈ استے، سیاسی اسکواڈ استے، نام نہادیں مفاد پرست سیاست والانی اسکواڈ استے۔ بلے اسکواڈ انر پجارگ سک باز ضروری ہے۔ او ہما موقع شناسے کہ سیاست دان استا، آنا بھی پجارگ ضروری ہے۔ ما وھدے بلوچ ءِ تاریخ ءَ چاریں، منا سک وشی بوگا ہے۔ شما بچارے، اے 10 روچ ءِ توکا گوشاں بلوچ کہ استے مسنگ پرسن ءِ سیاست ءَ کا۔ بلے مرچی بلوچ ءَ یک کیمپے جتا کہ آ اودا سیلاب زدگانانی مردم کایاں، وتی درد ءَ بیان کناں، ہمیشانی واستہ ما کمک کنگ ءَ بیتگیں، بلے ریاست ءَ اے گپ بھی وش نہ بیت۔ آ گوشی بیا NOC بیار۔ تو NOC زرتہ مئے زمین ءَ اتکگ ئے؟ تو NOC زرتہ اے پورٹ جوڑ کتہ؟ تو بلوچ ءِ لوگ ءَ دور کنگ اش پیسر NOC زورے، پلان ماہی ما آیگاں تئی لوگ ءَ، منا اجازت ایں من بیائی تئی لوگ ءَ چک ءَ ببری؟ تو NOC زرتہ، ہزارے بار و ہزارے چک تو لاش دور داتگ ءَ، تو ما لوگ والان اش اجازت زرتہ کہ تئی چک منی دستا ایں، ما بجنی بکشی نی، گڑا ما NOC بزوریں؟ ادا مارا چی کنگی ایں؟ مارا بلوچ بوگی ایں۔ او بلوچ بوگ ارزان ایں، بار و بانگ بوگ گران ایں۔ پرچا کہ تو بار و بانگ بے، گڑا تو نزان ئے کہ تو کجام نیمگ ءَ بروئے۔ ادا مئے درستانی، من گوشاں کہ ما ہما حالت ءِ توکا وتی راج ءَ را گنداں، من گوشاں اگر انی بھی ما پاد میائیں، گڑا کد پاد کائیں؟ گوشے کہ آپ سرا شہ گوستہ، بلکہ ما ندیستہ، بلے انو شما دیستہ کہ آپ سرا شہ گوستہ۔ اے آپ کہ سرا شہ گوستہ، اے آپ ءِ در کنگ مئے و شمئے کارے۔ اور اے آپ، اے آپ نے، اے آپ ریاستے، اے آپ ءَ پجا بیارے۔ گوشاں تو تنی وھدی یک مذمت کارے بوت نہ کنے، یک انقلابے آرت کت نہ کنے، جدوجہد کت نہ کنے، ہما ٹائم اسکا تو مزانے تئی دشمن کئیں، تو کئی گوما جنگ کنگا ئے، تئی دیما کئیں۔ تئی دیما یک ریاستے استے، آئی ءِ پشت ءَ مزنیں مزنیں سامراجی طاقت استاں کہ آ لوٹاں مئے وڑیں بزگیں راج آناں غلام بکناں و مئے وسائل ءَ لٹ پل بکناں۔ آئی اش پد مئے مستریں دشمن مئے و شمئے نیاما، مئے و شمئے نیاما ما مفاد پرست مردماں کہ مئے سودا جناں۔ بلوچ ءِ سودا جنگ سک ارزان بوتا۔ 500 ءِ واسطہ تو وتی برات ءِ سودا جنے۔ تو وداریگ ءَ بئے کہ چون کئے بیت منا دست بگی و من سودا بجنی۔ ہر کس ہر مردمے اسے۔ ما اگاں محسوس بکنیں، مئے تیاب، مئے کوہ، مئے زمین، اے بھی مارا توار جنگایا، اے بھی مارا گوشگایا کہ 160 سال ما غلاماں، 160 سال اش پد دگہ چکم تو منا غلام کنے، دگہ چک سامراجانی دیم تو منا غلام کنے۔ مرچی اگاں ما ایشانی توار اش نہ کناں، گڑا باندا اے تیاب بلکہ بہ بی، اے کوہ کہ منی دیما اے بلکہ بہ بی، بلے اے کوہ ءِ ہما کہ وارثاں کہ بلوچ گوشگ باں، آ پشت نہ کپاں۔ آ پشت نہ کپاں، بلوچ پشت نہ کپی۔ و بلوچ ہر پروش دئوکے، بلوچ ہر ختم کنوکے طاقت سک بازاں۔ و مئے و شمئے طاقت بس یکینے۔ بگندے گپ سک باز بوتگاں۔ و ما کہ گپ کنیں، یک گپے کہ بلوچ ءِ ہما مات یا بلوچ ءِ ہما کماش ذہنی لیول ءَ مارا و شمارا انچو کرپٹ کنگ بوتا کہ وھدے ءَ ماتان وتی چکانا لولی داتا کہ دلیر بئے، بہادر بئے، مترسے، بلے مرچی مات وتی چکانا گوشاں بترسے۔ ترس ءِ آماچ کنگ بوتا مارا۔ ما گپ کنگ نہ لوٹاں۔ دریاورد گپ نہ کن کہ آئی ءِ روزگار چون پلگ بوتا۔ یک مردمے آپ ءِ تہا ڈبتا، تو آئی ءِ کشا روئے، آ گپ نہ کن، ترسی۔ اے مستریں کرپشن ءِ، ذہنی کرپشن ءِ آماچ کتگ اے مئے راج ءَ را کہ کس ہرچی حالت ءِ توکا ایں گپ کنگی نہ ایں۔ مطلب ایشی کہ ما و شما ایز ءَ راج سرنڈر کتا کہ آ بیت مارا بکشی و ما مرگ ءِ واسطہ وتارا تیار کتا، بلے اے وڑ نہ ایں۔ مارا ترس ءِ سرپدی دئیگی نہ ایں۔ بلوچ ماتاں مرگ استے۔ ڈی جی خان ءِ توکا وھدے یورینیم دریافت بی، ہما یورینیم اش پد مرچی ڈی جی خان کینسر ءِ آماچیں، گونڈو ورنا کینسر ءِ آماچاں، ریاست ءَ کینسر ءِ آماچ کتگاں۔ بلے ہما ترس کہ استے تنی وھدی مئے شمئے دلائیں، ترس ءَ بیائے ما و شما در بکنیں۔ اگر مارا مرگی استے، گڑا مرگ ءَ بیائے ما و شما وت بگوشیں کہ ما چون مریں، ما آئی ءِ دستا نہ مریں، ما آئی ءِ دستا نہ مریں، بلکہ ما جدوجہد ءِ راہ ءَ، وتی راہ ءَ رہیں۔ او ما شمئے درستانی منت واروں کہ انکا دھمکی دئیگ اش پد بھی راہ ءِ بند کنگ اش پد بھی شما بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہ داری کتا۔ مارا جست گرگ بوتا بلوچ یکجہتی کمیٹی کئیں؟ ما گوشتا بلوچ یکجہتی کمیٹی ءَ تو پٹت نہ کن ئے، پرچا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مردم سرجمیں بلوچستان ءَ آ وتی بلوچ راج ءِ واستہ کار کنگا ایں۔ و ما بلوچ یکجہتی کمیٹی ءِ گوما بندوکیں، ہما کہ دوزواہ استاں کہ آیاں لوگ ٹو لوگ شتا، کار کتا، ڈیٹا کلیکٹ کتا، یا ہما ڈاکٹر استا، آ شتگاں ہما جاگہانی توکا کیمپ جتگش، یا ہما مردم کہ آیان بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا باور کتا، یقین کتا، و بلوچ یکجہتی کمیٹی ءَ را کمک داتا تاکہ آ کمک ءَ ما شمارا سر کت بکنیں۔ آ درستانی ما سک باز منتواراں۔ و شمئے سک باز منتواراں کہ شما اے سختی حالت ءِ توکا یک جاگہ بوتگے و یک جاگہ دیما بھی روگی استے۔ انگا سک باز پندے استے کہ مارا برگی ایں۔ انگا سک باز و ما ہما ٹائم ءَ اے چیزا کت کنیں کہ ما ایز اے بلوچ کار بکنیں، ایز اے گوادری، ایز اے خضداری، ایز اے کیچ، اے وڑیں گپ ما کت مکنیں، ہر چیز مارا بار کا بانگ کا یا ختم بکنیں و سرجم ءَ تچکیں بلوچ بہ بے۔ و تچکیں بلوچ بوگ ءِ واسطہ ترا وتی قومی ذمہ داری یعنی احساس بوگ سک باز ضروری ایں۔ و ہر بلوچے کہ آ وانندہ ایں یا انجینئر ایں یا ڈاکٹر ایں، ہر چیز استے، ہر جاگہ استے، آئی ءِ واسطہ ضروری ایں کہ آ وتی مستریں انرجی ءَ وتی قوم ءِ دیما برگ ءِ واسطہ بکنتے، دیما برگ ءِ واسطہ بجنتے و ہمدا بنندی و وتی راج ءِ، و وتی راج ءَ کمک بکنتے، وتی راج ءَ دیما ببات۔ بگندے سک باز گپ بوتگاں، بلے دیما بلوچ یکجہتی کمیٹی ءِ کیمپ ہمدا لگی و شمئے درستیں مردم ہمے کیمپ ءَ کمک بکنے و ما ہمے جہد کنیں کہ گوادر ءِ راستی، گوادر ءِ راستی ایشے کہ گوادر ایردست ءَ کہ ہما ریاست استے آئی ءَ غلام کتا و گوادر ءِ راستی بلوچستان ءِ راستی اش جتا نہ ایں۔ اے ہما راستی اے کہ ایشاں ما و شما اگاں سرپد بے گڑا مسئلہ حل باں۔ گوشی مارا روزگار نے، مارا ورگ ءَ نان نے۔ بلوچستان سک مالا مال ایں۔ اے چیک پوسٹ کہ ایشاں جتا، اے صرف اور صرف ہمے وجہ جتا کہ بلوچ وتی وسائلاں مگندی، بلوچ مگندی کہ آئی ءِ زمین ءَ چے چے درآیگا ایں۔ گڑا ہما راستی ءَ، ہما زمینی حقائق ءَ سرپد بے کہ مرچی بلوچستان مئے گش چے لوٹ کنگا ایں۔ و گوادر ءِ راستی بلوچستان ءِ راستی ءَ جتا نہ انت، پرچا کہ گوادر بلوچستان ءِ بہر انت۔ و آخر ءَ یک شعرے گوشگ لوٹاں و شمئے درستانی منتوار بھی ہستاں۔ مراداتا دریا نا خمبٹ ملاس بینگن انتئے۔ زرس سوچنگ است ٹی نیست دن مسن انتئے۔ ننا زند سیلاب ڈکال ظلم آتا گواچی ءِ۔ ننا زند سیلاب ڈکال ظلم آتا گواچی ءِ۔ وسم اوتا دنیا ڈغاک اوفتا خرن انتئے۔ مہربانی، منتوار۔ بلوچستان زندگ بات۔ او بلکہ آخر ءَ ما ہمے بھی گپ ءَ گوشگ لوٹیں کہ ایدا اے سیمینار ءِ مچی ءِ تہا گار و بیگواہ مردمانی کہول استاں، چونکہ ذاکر رزاق ءِ، عظیم دوست ءِ، بولان کریم ءِ، رمضان بلوچ ءِ، جہانزیب ءِ، اعجاز ءِ، جنید ءِ، بیبرگ ءِ و لالا رفیق ءِ۔ ما بلکہ آناں وت دات کت نہ کو، بلے ما شمئے درستاناں شہ ہمے امید ءَ کنیں کہ شما اے بیگواہیں مردمانی ہرچی خاندان استاں، ایشاناں تھنا یل نہ دیئے۔ اے مئے راج ءِ مردماں، ایشانی گوما ہمراہ داری بکنے۔ و ما ہمے امید ءَ کنیں کہ ایشانی چکانی یلہ بوگ اش پد بھی شما ایشانی ہر احتجاج ءَ، ہر روانک ءَ ہمے وڑ ساری بے اور ایشانی جدوجہد ءِ توکا وتارا ہوار کنے۔ سلامت باتے، بلوچستان زندگ بات۔